اسان جي ملڪ جا ماڻهو نه هڙ چٽ ڪن ته ٻيو ڇا ڪن؟ چرين جهڙا سڄو ڏينهن ڪم نه چرٻٽ ڪن ته ٻيو ڇا ڪن؟ ڇڏي پنهنجي حسين جوئي ڪنهن واهياڻي يا دائيء مان ڇڏي پنهنجي حسين جوئي ڪنهن واهياڻي يا دائيء مان وڏيرا هر نئين سج جي نه نئين وٽ ڪن ته ٻيو ڇا ڪن؟ پوليسي بير يا افسر پوليسي بير يا افسر ڀڄائي چور کي هٿ سان مڇون پو ٻئي نه ڀاڳي جون پٽي پٽ ڪن ته ٻيو ڇا ڪن؟ سڻي سو ڪوهه تي سڻڀي ڪنهن دعوت جو ملان مفتي سڻي سو ڪوهه تي سڻڀي ڪنهن دعوت جو ملان مفتي چٽي مسجد ۾ پنهنجا هٿ نه سي چٽ ڪن ته ٻيو ڇا ڪن؟ قضا سان ڪي قضا سان ڪي ميان جي جي پون اٽڪي ڪنهن ٻوٽيء تان، پٽي هڪ ٻئي سنديون ڏاڙهيون نه سي پٽ ڪن ته ٻيو ڇا ڪن. نياڻيون قوم جون اڄڪلهه نياڻيون قوم جون اڄڪلهه وڍائي وار واسينگي نياڻيون قوم جون اڄڪلهه وڍائي وار واسينگي دليپي دور هن ۾ سي نه جي ڪٽ ڪن ته ٻيو ڇا ڪن. هجي ڪنهن چيز جو هڪڙو ئي هجي ڪنهن چيز جو هڪڙو ئي هلندڙ اگهه هر جاء هجي ڪنهن چيز جو هڪڙو ئي هلندڙ اگهه هر جاء ته کوٽا پوء واپاري نه جي وٺ ڪن ته ٻيو ڇا ڪن. ملن جي چئن آنن ۾ سڄيون ئي 20 سگريٽون ملن جي چئن آنن ۾ سڄيون ئي 20 سگريٽون ته ڦڦڙن ۾ ڀلا سي جي نه ڦٽڪن ته ٻيو ڇا ڪن. ڪتن ڪڪڙن جي ويڙهن تان رڇن بازن جي بازن تان ڪتن ڪڪڙن جي ويڙهن تان رڇن بازن جي بازن تان ڏهاڙي خون ۽ جهيڙا نه جي ڄٽ ڪن ته ٻيو ڇا ڪن. ستائين راهه ويندي ٽرڙا جي عاشق ٿا نياڻين کي ستائين راهه ويندي ٿا جي ٽرڙا عاشق نياڻين کي ته پوء تن مٿي سينڊل نه سٽ سٽ ڪن ته ٻيو ڇا ڪن. نه ٿي اڄڪلهه جي ڪامورن جي ٿئي پورت پگهارن مان نه ٿي اڄڪلهه جي ڪامورن جي ٿئي پورت پگهارن مان ته پوء لاچار رشوت مان نه پٽ سٽ ڪن ته ٻيو ڇا ڪن. گهڻا ئي جوان جوکا تر گهڻا ئي جوان جوکا تر ڇنل ڪنهن بوٽ پنهنجي جي گهڻا ئي جوان جوکا تر ڇنل ڪنهن بوٽ پنهنجي جي جمعي جي ڏينهن مسجد ۾ نه مٽ سٽ ڪن ته ٻيو ڇا ڪن. لٿا مرشد هڻي منزل وٺي ٽولا خليفن جا لٿا مرشد هڻي منزل وٺي ٽولا خليفن جا جهڳو ئي جهڻ مريدن جو نه جهٽ پٽ ڪن ته ٻيو ڇا ڪن. جوارين جوئي جا ڪپڙا به ڇڏيا راند ۾ وڪڻي جوارين جوئي جا ڪپڙا به ڇڏيا راند ۾ وڪڻي نه سي نيلام جي هاڻي گهڙا مٽ ڪن ته ٻيو ڇا ڪن. ادب جي آڙ ۾ آهي اديبن جي لڳي اڻوڻ ادب جي آڙ ۾ آهي اديبن جي لڳي اڻوڻ هڻي الزام هڪ ٻئي تي نه وڌ گهٽ ڪن ته ٻيو ڇا ڪن. صحافي ڪي صحافت جا ويا ليڪا لتاڙي سڀ رڳو ئي ماڻهيان ڀيڻيان نه سي ڀٽ ڪن ته ٻيو ڇا ڪن. اسان چتو ڪٿان جا ڪيئي ڪامورا ڪمائڻ لئه هتي آيا ڪٿان جا ڪيئي ڪامورا ڪمائڻ لئه هتي آيا ڦري سي سنڌ کي بلڪل نه بر پٽ ڪن ته ٻيو ڇا ڪن. ڏسي اڄ سنڌ جي حالت صفا سرويچ چوڻو پيو ڏسي اڄ سنڌ جي حالت صفا سرويچ چوڻو پيو ته اسان جا ئي اسان سان افسانه ترڪٽ ڪن ته ٻيو ڇا ڪن. ناهي زمانو ساڳيو ئي هاڻي.